بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙیہاڑ ہے، اڄ 22 تاریخ محرم الحرام دی، 18 تاریخ جولائی دی، 3 تاریخ ہے ساوݨ دی۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ جمعہ مبارک ہووے تہاکوں سب کنے پہلے۔ اوندے بعد رضا سیال ساݙا ہک سبسکرائبر ہے، محبت کرݨ والا بھرا ہے۔ اوندے والد محترم بیمار ہن، ہسپتال وچ داخل ہن۔ تساں سارے اوں بزرگ دے واسطے دعا چا کریسو، اللہ تبارک و تعالیٰ انہاں کوں صحت ݙیوے۔ اوندے علاوہ موسم اڄ ساݙے پاسے ٹھیک ہے، ہوا چلدی رہ ڳئی ہے، ٹمپریچر 34، 35 ڈگری سینٹی گریڈ ہے، بادل وغیرہ رخصت تھی ڳن۔ اڳوں تے جیڑھا حال ہوسی تہاݙے نال ونڈیسوں، لیکن راولپنڈی اور چکوال دے ایریاز دے وچ سیلاب، پاݨی، بارش تباہی پھیلا ݙتی ہے۔ این ڈی ایم اے دی رپورٹ دے مطابق 176 آدمی جیڑھا ہے او جان کنے ڳئے، 393 لوگ جیڑھے ہن او زخمی تھئن۔ مالی نقصان ایندے علاوہ ہے۔ سڑکاں، پلاں، بلڈنگاں سب کجھ تباہ کر ݙتس۔ اصل دے وچ اتھاں رواج ہے چھوٹے چھوٹے ڈیم بݨاوݨ دا، لوگ اپݨے استعمال وچ آندن۔ او ڈیم جیڑھے اوور فلو تھئن تے ترٹن، انہیں تباہی پھیلا ݙتی ہے۔ اساں ایں جانی اور مالی نقصان دے اتے انہاں دے نال افسوس دا اظہار کریندوں۔ مسلمان بھرا ہن، پاکستانی ہن، اپݨے لوگ ہن۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں محفوظ رکھے۔ اوندے بعد میں آہداں اڄ دی ویڈیو وچ کہ پاکستانی لوگیں کوں، اساکوں کتنی آزادی حاصل ہے، اینکوں اساں امیجن نہیں سے کر سڳدے۔ اساݙے جو منہ وچ آوے اساں الا سڳدوں، جیڑھے بندے کوں الاوݨ چاہوں اساں الا سڳدوں، جیڑھے ادارے تے اساں گفتگو کرݨ چاہوں کر سڳدوں۔ میں تہاکوں ہک چھوٹا جیہاں ویڈیو کلپ ݙکھلینداں، اینکوں ݙیکھ گھنو، ولا ڳالھ کوں اڳوں تے ٹریندوں۔ 200 ارب ݙتے، 200 ارب ݙے تے ریاست کوں آکھیس ٻیلی جیڑھی غریب عوام ہے، انکاؤنٹر کر ݙیو، مار ݙیو، دہشت گرد ہے، یہ وہ سارے مار ݙیو۔ اے ادارہ کائنا، پاکستان اچ امن آ، سکون آ، کوئی ٹینشن کائنی۔ جݙاں دا اے ادارہ بݨے، ہتھوں دہشت گردی ودھ ڳئی ہے۔ پہلے سݨیا ہوئے کہیں کوئی بندہ مویا ہوئے؟ جݙاں دا اے ادارے بݨے نا، ہتھوں بندے ڈیلی مردے پن، ڈیلی بنا تے کتنا قتل سرعام تھیندے پن۔ اور مثال ہے کوئی بندہ مر ڳئے، اوندے پچھوں فیملی ہے، 10 ٻال ہن، 10 ٻال رل ڳئے، عورت بیوہ تھی ڳئی، پتر ٻال یتیم تھی ڳئے، انہاں دی زندگیاں تباہ، کون کھویندا پئے، کون انہیں دی کریسی، او حکومت کوں کوئی پتہ کائنی۔ اے ویڈیو کلپ ݙٹھے وے، ویسے 4-5 منٹ دی تقریر ہے، لیکن میں کرکس ایندا جیڑھا ہا، اے آکھݨ کیا چاہندا ڳبھرو، میں تہاکوں اے سݨوایا میں۔ المیہ اے ہے کہ ایں بندے دے 4.5 لکھ فالوور ہن ٹک ٹاک دے اتے، اور ہیں ویڈیو کوں 2.5 لکھ لوگ ݙیکھ چکن۔ ہݨ ایندے لباس کنے، ایندے گفتگو دے انداز کنے تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی کتنی انٹلیکچوئل آدمی ہے، یا ایندے شعور دا معیار کیا ہے۔ یعنی 2.5 لکھ لوگیں دے ذہن دے وچ ایں غلط ڳالھ جیڑھی ہے، اوں ڈھیل ݙتی ہے۔ ہݨ ایندے گفتگو دے وچوں میکوں ݙو ترے ڳالھیں جیڑھیاں ہن، او معلوم تھین۔ ہک ڳالھ اے ہے کہ 200 ارب روپے دا ڈھکوسلا اے مریندا پئے کہ سی سی ڈی کوں ݙے ݙتا کہ ونڄو تے غریبیں کوں مارو۔ ایں شریف آدمی کوں اے پتہ لڳݨا چاہیدا ہے کہ 2024 تے 25 دے بجٹ دے وچ سی سی ڈی کوں ݙتا ہنے صرف 5.5 ارب روپے۔ ہیں سال 25 تے 26 دے بجٹ دے وچ انہاں دے واسطے رکھے نے 6.5 ارب روپے تقریباً۔ یعنی انہاں دی کارکردگی، کم کار کوں ݙیکھ کے، ضروریات کوں ݙیکھ کے 1 ارب دا انہاں دے بجٹ اضافہ کیتے نے۔ نہ 100، نہ 150، نہ 200، صرف 6.5 ارب انہاں the budget ہے۔ ہک تاں کوڑ اے تیݙا پکڑیج پیا اتھاں ہی۔ ݙوجھی ڳالھ تیݙی اے ہئی کہ جݙݨ دا ایہو ادارہ بݨے، ہتھوں جرم ودھ ڳئے، گھٹیا کائنی۔ توں لوکیں دی آواز کائنی سݨدا، لوکیں دیاں ڳالھیں کائنی سݨدا، یا جیڑھے بندے مریندے پن توں انہیں کوں کائنی ہاویں ڄاݨدا۔ 25 جولائی 2025 کوں لاہور دے وچ ہک میٹنگ تھئی ہے، جیندے وچ آئی جی پنجاب پولیس عثمان انور صاحب رپورٹ گھدی ہے سی سی ڈی کنوں کہ تساں کیا کریندے رہ ڳئے ہݨ تاݨی۔ انہیں دی اوں رپورٹ دے مطابق اوور آل پنجاب دے وچ 25% جرائم دے وچ کمی تھئی ہے۔ جیڑھیاں 15 دے اتے جرائم دے وقت لوگ کالاں کریندے ہیلپ دے واسطے، اوندے وچ 16% کمی آئی ہے۔ کاراں کھسݨ، موٹر سائیکل کھسݨ یا کہیں ٻی قسم دی ڈکیتی، اوندے وچ 19% کمی آئی ہے۔ مجموعی طور دے اتے پنجاب دے وچ 25% جرائم دے وچ کمی آئی ہے۔ میں جیڑھے فیکٹ اینڈ فگر ݙسیندا کھڑاں، اے میں چیلنج کریندا پیاں، کوئی دوست ونڄ کے انہیں کوں چیک کر سڳدے۔ اگر میں کوڑ مریندا پیا ہاں تاں میں مرید تھیساں تیݙا۔ ٻی ڳالھ ہک افسوسناک ایں کیتی ہے بندے نے کہ انہیں کوں جو مریندو سئیں، انہیں دے ٻال ٻچے کائنی ہوندے، ٻال یتیم نہیں تھیندے، انہیں دیاں عورتاں جیڑھیاں او بیوہ نہیں تھیندیاں۔ تیݙے علاقے دے وچ، تیݙے ہی وسیب دے وچ بے شمار ایسیاں وارداتاں تھین کہ بندہ ویندا پیا موٹر سائیکل دے اتے، انہیں ڈکیٹیں موٹر سائیکل کھسݨ دے واسطے اونکوں روکے، اوں مزاحمت کیتی ہے، انہیں گولی مارتی ہے، پتہ لڳے کہ اے ہفتے دے بعد ایں غریب دی شادی تھیوݨی ہے۔ بندہ موٹر سائیکل دے اتے ویندا پیا، انہیں روکے، موٹر سائیکل ساکوں ݙے، اوندی اپݨی چیز ہے، اوں نہیں ݙتا، انہیں فائر مار ݙتے، پتہ لڳے پیو ماء دا اکلوتا بیٹا ہا۔ بندہ ویندا پیا موٹر سائیکل تے، انہیں موٹر سائیکل منگیے، اوں اکوا چکوا کیتی ہے، انہیں گولی مار ݙتی ہے، پتہ اے لڳے کہ ایندے ست ٻال ہن پچھوں۔ کئی بندے انہیں زخمی کیتن، جیڑھے نہ محنت مزدوری دے قابل رہ ڳئن، گھر دے وچ پئن تے محتاج تھی ڳئن، لوکیں کولوں منگ کریں گزارے کریندے پئن۔ ہݨ میں آکھݨ اے چاہساں کہ یا توں انہیں دا سنگتی ہیں، یا تیکوں حالی تک انہیں چونڈھی نہیں پاتی۔ سی سی ڈی دی رپورٹ دے مطابق انہیں 250 کرمنلز، ہارڈ کور کرمنل جیڑھے ہن نا، جنہیں دے اتے 20 20، 30 30، 50 50 ایف I R ہن، اینجھے بندے کوں ماریا نے، 250 آدمیاں کوں۔ 205 نویں پرچے کیتن سی سی ڈی نے ایں ویلے تک۔ اور 361 ایسے کیسز ہن جیڑھے پنجاب پولیس نے چا کے سی سی ڈی کوں ݙتن کہ تساں انہیں کوں ݙیکھو۔ بندے کوں اپݨیاں معلومات درست رکھݨیاں چاہیدیاں۔ غلط انفارمیشن، غلط اطلاعات یا غلط اعداد و شمار تساں جیڑھے ویلے پبلک دے وچ پھیلیسو، اے تساں نہ وسیب دی خدمت کریندے پیو، نہ ملک دی خدمت کریندے پیو۔ ہاں، ٻی ڳالھ ہے، میں تیکوں چیلنج کرینداں، توں دبئی دا لوا ویزا، ونڄ، اتھاں انہیں دے کہیں سپاہی دے بارے پوسٹ کر، ویڈیو بݨا کے لا، 24 گھنٹے دے اندر تیݙا پتہ لڳے کہ توں ہیویں کتھاں، تاں میکوں آکھیں جوان نہ ہوویں۔ اتھاں اساکوں آزادی حاصل ہے، اساں کیمرے دے اڳوں کھڑ کریں جیڑھا کوئی دل آکھے الاوݨ پئے ویندوں۔ اساں ملک دے وزیر اعظم کوں مندے کڈھ ݙیندوں، اساں ملک دے چیف آف آرمی سٹاف کوں مندے کڈھ ݙیندوں۔ وزیر اعلیٰ کوں تاں اساں لکھدے کائنسے۔ جیڑھا کوئی مرضی آندی ہے، جیڑھے ادارے دے اتے ڳالھ کرݨ پئے ویندوں۔ اساکوں کوئی پچھے چا تاں ولا دھاڑ دھاڑ ہوندی ہے یار، الاوݨ دا ہی حق کائنی وے کہیں کوں۔ او یار، الاؤ، الاؤ تاں ستھرا۔ جنہیں ملکیں دے وچ قانون دی حکمرانی، اتھاں تساں الا کے ݙیکھو، تہاکوں پتہ لڳسی کہ اساں پاکستان دے وچ کتنی آزاد ہوں، کتنی گفتگو کر سڳدوں، کتنی ڳالھ کر سڳدوں۔ میں عرض کراں کہ پچھلے ݙینہواریں سی سی ڈی نے بکھر دے وچ ہک آدمی مارے، آصف اشرف اوندا ناں ہا، میݙا خیال ہے، اوندے تے 50 کنوں زیادہ ایف آئی آراں ہن۔ ہݨ جیڑھے مقدمے دے وچ اشتہاری ہا، او سکے پیو کوں، سکے بھرا کوں قتل کیتی ودا ہا۔ اونکوں ایویں ناجائز کہیں نہ پکڑیا۔ اونکوں پکڑیا پولیس آلے، ایں 100 موٹر سائیکل برآمد کروایا، 100 موٹر سائیکل۔ ہک منٹ واسطے سوچو، 100 موٹر سائیکل کھسیندے ہوئے کتنی بندے مارے ہوسن، کتنی بندے زخمی کیتے ہوسن۔ یا مارے نہ ہوون سی، زخمی نہ کیتے ہوون سی، ایندے پیو دے نہ ہن او 100 موٹر سائیکل کھس کریں تے رکھی کھڑا آپ کنے۔ بھلا ہݨ پچھسو، پیو بھرا کوں کیوں مارے سی؟ جیڑھے ویلے جیل کنوں ضمانت دے اتے چھٹ ڳیا ہے، او پیو تے بھرا نال ٻہہ کے اینکوں سمجھیندے ٻیٹھے ہن کہ یار، اے دنیا غلط ہے، اے رستہ غلط ہے، اینکوں چھوڑ ݙے، سدھے راہ تے ول آ، مہربانی کر، انہیں کمیں کنے آزاد تھی ونڄ۔ ایہو کجھ سمجھیندے ٻیٹھے ہن، ایں فائر کڈھ کریں ݙونہاں کوں مار ݙتا ہے۔ اور بعد دے وچ اشتہاری تھیا ڳئے۔ اینجھے خونخوار درندے، اینجھے جانور سی سی ڈی مریندی پئی ہے، تاں میݙا ست سلام ہے۔ ٻی ڳالھ اے ہے کہ اگر سی سی ڈی کریسی زیادتی، میݙی آواز تیݙی آواز کنے اچی ہوسی انشاءاللہ۔ میں تیݙے اڳوں نہ کھڑا ہوساں، تیݙے برابر کھڑا ہوساں آواز اٹھاوݨ دے وچ۔ لیکن کہیں کوں اے حق حاصل کائنی کہ ہک ٹردے واہندے ݙاند کوں لکڑ مارے یا اوندے اتے آوازاں اٹھاوے یا اوندے متعلق غلط معلومات یا غلط تفصیلات لوکیں دے وچ پھیلاوے۔ با اللہ ساکوں ہدایت ݙیوے، ایہا دعا منگ سڳدوں۔ تساں سلامت رہو، وسدے رہو، تہاݙے مال رزق دی خیر ہووے، عزت شان دی خیر ہووے۔ جتھ وسو شالا خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں۔ کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔